ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا ومن يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يدر الله شيئا إلا نفسه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم ارزقنا فإنك خير الرازقين اللهم ارحمنا وارحم عيالنا اللهم ارحمنا وارحم أهوالنا يا ودود يا ذا العرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا شافي الأمراض اشف أمراضنا يا شافي الأمراض اشف أمراضنا يا حلل المشكلات حل كل مشكلاتنا اللهم اهدنا واهدي أولادنا اللهم اهدنا واهدي أولادنا اللهم احفظنا واحفظ إيماننا اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا
اللهم انصر الاسلام والمسلمين اللهم انصر الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لهم فتحا مبينا وعقلا كاملا وعلما نافيا ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا الا ما علمتنا اللهم زدنا علما وحلما اللهم زدنا علما وحلما اللهم زدني علما وحلما وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين حمد الثناء تعريف تحميد تقديس تس رب كائناتس يم الله تعالى هن يس عالم اسلامس بي اكلكي صداشت تیتاجی ہجری اس اندر ماہ رمضان کو استقبال کرن اللہ تعالی سن مہربانی زتم تھیش بی پتمی وری پٹ از تائیں موجود اور یسن اسی ماہ رمضان کو استقبال کرن سچ سچ گوڑنیوک ہفت آند واتنس قریب انشاءاللہ تعالیٰ سن فضل کرم اللہ تعالیٰ سن احسان مگر ضرور پین یاد تمن مسلمان بائن بین عزیزن پنن تم مول پنن تم ماجی پنڈتم عزیز نوجوان یم پرس آسین ماہ رمضان کس گوڑنی کس جمعہس اندر شامل مگر آز قبرن اندر اللہ تعالیٰ آسیس منگن تمن کرن جنت الفردوس عطا تمن کرن اعلی علیین اس اندر جائے اس تھین صحت و عافیت سان ہدایتس پہ تم تہ کتہ سن بنی بھائی عزیز نوجوان لکٹ بچہ یا بزرگ ام پتمس رتس تائیں تہ ٹھیک مگر صحت گوکھ نا ٹھیک بیمارن اندر مبتلا یم نہ ہیکہ آز ماہ رمضان کس یت گوڈ کس جمعہس اندر شامل سپدت تمن اندر آسن واریہ یمن دل آسہ ژھٹ ژھٹ کرن ونن آسن عرش مجید کی آگا اسے نیرہو جمعہ پڑھنی مگر ژے ترٲیتھ اس تکلیفس اندر اش رب العالمینس منگن تمن سارنی بیمارن کرن شفا یم گرن اندر بیمار ہسپتالن اندر بیمار جیلن اندر بیمار وادی نیبر بیمار انسانیت عالم اسلام اندر یم تہ بیمار حاضرن ہند یم بیمار یمن بیمارن متعلق ونی چھن مگر تم بیمار آسن بستر علالتس پہ دپن کھ کرنا سانہ خاطر آز دعائے شفا در دربار حضرت اللہ زندہ انشاء اللہ یوتائے صحت و عافیت سان اس منگو تمن بیمارن ہند خاطر تہ دعائے شفا یمن کھ آسن اس تائیں پیغام واتناونس مگر تہند پیغام بوزن وول حضرت اللہ جل جلالہ جل شانہ اور یمن بیمارن اللہ تعالیٰ ہن بخش شفا گڈریو بیماریو نش لکٹیو بڑیو تکالیفو نش آز آمت اللہ تعالیٰ تھین تمن تہ صحت و عافیت سان یہ سوری فضل کرم دراصل رب العالمین اس اللہ تعالیٰ لا شریک ذات و صفات اندر یسن لا شریکیت یسن کنر
یسن لا زوال تو لا یزال آسن تھک حضرات انبیاء کرام علیہم الصلاۃ والسلام یسند توحید بیان کرنے آئی ساری حضرات انبیاء کرام علیہم الصلاۃ والسلام کوش پیغمبرن کوش نبین کوش صحابین کوش ولی خدائین ونن اللہ تعالیٰ ترویت منگیو میتوی پانین حاجات اسن دنیا چکنی کتابیں یم تیمی آئی کرام آئی تیمو نی پانین وقت پانین پانین حاجات در درباری حضرت اللہ جل جلالہ جل شانہ آدم علیہ السلام اس پیٹ رسول کریم استائی صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضرت آدم اس پیٹ تحصیل جنت اس اندر لگزش گئی اور عجز زوری کرن در درباری رب العالمین ربن ون پت فتح لکا آدمو من ربی ہی کلمات اللہ تعالیٰ سی نشیچ اللہ تعالیٰ نے کر علقہ تم کلمات یمو ذریع آدم علیہ السلام توب کر در درباری حضرت اللہ جل جلال مگر شرط حضرت نوح علیہ السلام کیون پنس قوم سورہ اعراف آیت نمبر 19 یا قومی عبد اللہ اے میان قومی کیو لوکو بندگی کریو رب العالمین اس مالکم من الہ غیرہ چون تس بغور بے کا معبودا یمس تو ات داری ہو یمس تو اولاد منگی ہو یمس تو شفا منگی ہو یمس تو یاری منگی ہو اشواق معبود برحق حضرت اللہ جل جلالہ جل شان حضرت موسیٰ علیہ السلام انہوں یمی الفاظ اللہ تعالیٰ سید طرف پنی قومی کن لوکن غیر اللہ کیا چھوا کان معبودا رب العالمین از بغور یستی پانون الہ زانی ہون معبود زانی ہون حاجت روایا مشکل کشا زانی ہون حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام یا قومی انی بری مما تشرکون اے میانی قومی کیو لوکو بچوس بیزار بچوس تت خلاف بچوس تمی نبر یمن یمن توی اللہ تعالیٰ حس بغور پنن حاجت روا مشکل کشا چھو زانن چاہے آفتاب چاہے زون چاہے تارک چاہے پن ات بنمت انبیاء کرامن ہند مجسم یم چوک زانن توی رب حضرت ابراہیم علیہ السلام کر تمن انکار حضرت عیسیٰ علی نبینا علیہ الصلاۃ والسلام اے ون پن وقت قومس ان اللہ ربی و ربکم بے شک میون رب حضرت اللہ یوہی تہند رب فعبدوہ ھذا صراط مستقیم سورہ رعد آیت نمبر 36 حضرت عیسیٰ علیہ السلام ونن پن قوم کن لوکن میون تو تہند معبود اکوئے حضرت اللہ جل جلالہ جل شانہ ھذا صراط مستقیم یہی چھو سیز وات یمس یہ فکر تور کان دن وول کان خیر عطا کرن وول کان شر واتناون وول کان نفع دن وول کان نقصان کرن وول کان دپت گو کان بندے خدا نے نہ آدم نہ موسیٰ نہ ابراہیم نہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ جبرائیل نہ میکائیل
جبرائیل نہ اسرافیل نہ بے شمار ملائک یمو مند کا معبود معبود حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ فرمو حضرت سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم کل تُہۍ کٔرِو حظ اعلان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو ربی لا الہ الا ہو وچھو کِتھ پٲٹھۍ سمجھاوان اسہِ اللہ تعالیٰ ہو ربی میون معبود سُے لا الہ کان تس سوا معبود الا ہو مگر سُے یوت کُس علیہ توکلت بُچھُس اعتماد کرن بھروسہ کرن صرف ربس پٮ۪ٹھ و الیہ متاب پنٕنۍ سٲری حاجت پنٕنۍ مشکلات رجوع چھُس کرن در دربارِ حضرت اللہ جل جلالہ یہِ چھُ فرماوان سرور کائنات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قومس سورہ جن آیت نمبر 21 کل یہِ فرمٲیِو حظ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی یعنی میون ذاتِ مقدس وارٕ سمجھو حضرت رسول کریم صلی اللہ سورہ جنٕچ 21 آیت کل فرمٲیِو حظ انی لا املک لکم ضرًا بہٕ واتناوہو نہٕ تۄہہِ کانٛہہ فٲیدٕ ولا رشدا نہ کانٛہہ نفع یہِ سورُے چھُ دردستہِ پاکہِ حضرت اللہ یہِ چھِ سورہ جِنٕچ 21 آیت تُہۍ تہِ کٔرِو حظ اعلان بہٕ تہِ واتناوہو نہٕ نفع تہٕ نۄقصان صرف تی یہِ تۄہہِ واتنایوٕ حضرت اللہ جل جلالہ جل شانہ اوے چھِ أسۍ بار بار ونان حمد تمسے یس چھُ رب العالمین حمد تمسے یس چھُ رب العالمین پٲدٕ ییٚمہِ کوٚرے رحمتن للعالمین پٲدٕ ییٚمہِ کوٚرے رحمتن للعالمین مولوی صٲب ونان روزِ محشرے تٔمۍ سٕنٛزے اُمید چھے یعنی رۄبہٕ سٕنٛز روزِ محشرے تٔمۍ سٕنٛزے اُمید چھے تٔمۍ سٕنٛزے اُمید بسے جاوید چھے پوش وۄنۍ اُمید ہمیشہٕ اُمید یۄس اُمید لوسہِ نہٕ زانٛہہ یہِ چھِ اَکٲے اُمید یۄس گنٛڈنہٕ یی یۄس تھاونہٕ یی در دربارِ حضرت اللہ جل جلالہ رۄبا چانہِ شوقہٕ ذوقہٕ آمٕتۍ حظ چانہِ اعلانہِ مُطابِق ہے ماہِ رمضان چھُ رحمتُک رٮ۪تھ مغفرتُک رٮ۪تھ آزٲدی ہُنٛد رٮ۪تھ مُشکِلن آسٲنی ہُنٛد رٮ۪تھ رۄبا آمٕتۍ مُسلمان بٲے بُزرٕگ بیٚنہِ عزیٖز جوان بچہِ رۄبا حظ کر سانٮ۪ن مُشکِلن آسان سانہِ پریشٲنی کر دوٗر سانٮ۪ن بٮ۪مارن کر شفا سانٮ۪ن اولادن کر ہدایت رۄبا سانٮ۪ن شفیٖق مالٮ۪ن تہٕ ماجن کر مقت سانٮ۪ن شفیٖق مالٮ۪ن ماجن بیٚنٮ۪ن باین عزیٖزن مِلت کٮ۪ن عزیٖز جوانن کر مغفرت رۄبا سانٮ۪ن گۄنہن کر مغفرت رۄبا سانٮ۪ن گۄنہن کر مغفرت رۄبا تِم دٲدۍ تِم پریشٲنی یِم ڈاکٹرس تہِ نہٕ ہٮ۪کن ؤنِتھ یِم بٲیِس ہٮ۪کو نہٕ ؤنِتھ یِم کٲنٛسی ہٮ۪کو نہٕ ؤنِتھ مگر ژٕ چھُکھ زانان تِم پریشٲنی کر دوٗر آمیٖن یا رب العالمیٖن حضرت موسیٰ علی نبینا علیہ الصلاۃ والسلام جلیل القدر پیغمبر دپان أندسٕے دورِ نبوتس اندر گٔے قحط سٲلی گٔے درٛاگ ووٚتھ روٗدٕے پیوٚو نہٕ یِتھ پٲٹھۍ آز تہِ ترسن دٔزمٕژ زٔمیٖن بارانہِ رحمتس ترٛٲیِن رۄبُ العالمیٖن
Kahat sali gay baran pion luhai Hadrat Musa kalimullah asnish Hataz sesuka Allah taala asit kalam karan Rabas wantahaz asit rai he barani rahmat charwai has mood zameen has does bag has hook Allah taala has karta zar par Yuan has the Zitra, Yuan Ukri Rabas Rabba, actually, Vasila Hadrati Musa, Titi Urias, Halaki Zindayos Hadrati Musa, Arabian Ali Yusuf. For Moyas Rabas Karzarepar, I'm the book now. Toy sorry, you messed. Toy sorry, you messed. Zarepar Kara Rabula Alaminas. Draw Panny Kaumik Luke Het Yani Panny Ummat Het Draw Hadrat Musa Kalimullah Akis Madana Sandra Tawajat is Akis Madana Sandra Allah Ta'ala Zara Parakarni It for Namaji is the Scotch pardon Hadrat Musa to Dakaran Ummat Hazirin Shikaran Amin Da maklumun kerit, baris pay nikhe. Musa kalimulahan wan Rabbul Alamin aswai. Kalama sender, kaum ini shalat gesit. Raba, sorry kaum hatas. Zar par shes karan, mager baris pay n. Rabbul Alamin an jud jawab hadrati Musa. Dabre say Musa. Bikit portrau barish yim hetsi merish amut osuk yiman mansu ak nafarman gonagar sajji wari pechi nafarmari karan rabul alaminas ak nafar mufassirin ulakmut tedad os am sat yiman hun satat sas satat sas luket Ahli iman hat go Hazrat Musa Rabbul Alamin singis darbar sender dua go nikobol jawab dit Rabban e Musa barish ka jitrav yiman satatan sasan mansi ak nafar isu sajji wari per banomut bogi Rabbul Alamin inshallah taala has inkar karan isu gunahan man sarzar sabudmut You should not formal benumut. Many buzzargo. Bozan valu. Satatan sasan mazak. Na formal. Musa deban. Allahu ta'ala asraba komene korustan. Barishin utraum. Yata taina. Yimo satatan sasan mazatsa. So ak na par kalitsiri. Yota tain satatau sasau manzu so ak nafar kalitsiniyen Mene buzargau Mene aziz javanau Millet keu jigar khan keu Al sori kum Illa maşallah Illa maşallah Aysen veli khudat Aysen tahjud guzart Aysen halal kenvold Aysen namaz guzart Magar sori kum Illa maşallah Min haysul kum aksariyat Bangi hud karbar Şarabuk karbar Suduk karbar Loot mar Katlu garat Milawat Znambarkar Dok dihi Apuz Sudi karbar Maşre henna abudat karbar asan Kus guna chun Tezab chidkavnik waka Badkari hid waka Garwai nikaran shakayat khanedaran mutalib Behayayit besharmi Sanin garan andar illa mashallah Yeliye hal aşı kavmuk Yeliye hal aşı kavmuk Barış katipi Razi kit pöld gesi robul alibi Hazreti Musa aleyhisselamın ol Kavmas he Rabbul Alamin deben ak nafar nafarman Susunun kalit emi cemaat maz gör
حضرت موسیٰ ہن وون رب العالمینس ربا سات ساس تعداد میں بوٹ کن مین آواز کت پوٹ واتی تمن تائی بوان ہا یمن ہے یس یت من نافرمان سی نیبر وار سمجھ دے واقع اللہ تعالیٰ دبس موسیٰ چوئی کوم چھ کریک دین ستھوانی ساسن تائی یا آلو واتناوین چھ مین کوم چوئی کوم چھ کریک دین ستت ساس کت پوری بوجن چون آلو یہ چھ مین کوم آو حضرت موسیٰ واپس کوم سندر ماجرا ون ام پت دن کری اے ستتن ساسن من اللہ تعالیٰ حض بغاوت کرن والیا یت نیر نیبر تاکہ سوری قوم گسی آزاد رب سنز رحمتی بجوش حضرت موسیٰ ہن دس کریک ساری وی بوز مگر کانسن کن جائی ہلن کانسن مجموعہ مز کن جائی ہلن یس یہ اللہ تعالیٰ سن باغی اس یہ دن دچن کھوی نظر مگر قدم تلن کس امس گو یقین پن جائے یہ شوٹ یہ شوٹ یہ بوئی نعوذ باللہ یہ پن پان موجود ون نعوذ باللہ امس تور فکر کہیں نہ درو مگر پنن گنہن پیٹھس نظر پنن کمزورین پیٹھس نظر ساری چھ لباسس اندر دپن امس بتھس چادر ہتن وادن بتھس دسن چادر ہتن وادن دلس مز کورن اراد ربا بنیرہ مجمع مز نیبر مگر بہ گس خجل تو خار یتھ مبارکی صاحب اس ون راز گویم بکل کے کھار شو راز گویم بکل کے کھار شو بات گویم بزر گوار شو یہ گناہ گار لوگ والی عرش والیا مجھے پتا میون چیز علم گناہ گار چھس بھئی وہ نیرا اب قوم گچھے آزاد مگر شوٹ گچھے رسوا بھائی گس کھجل بہ کت پوٹ نیرا یم مجمع مز نیبر دلس اندر کورن اراد دبر ربا وہ کرہن نافرمانی مگر کھجل مت کردم لوکن تھی دپن دلس مز اراد کرن بارش وس رحمت بارش وس رحمت موسیٰ کلیم اللہ دب رب العالمین عرش والیا یہ کس مہربانی گناہ گار درو مجمع مز نیبر کی مگر رحمت بارش تروس رب العالمین دبس موسیٰ سہ بنو میون تم کور توبہ مے کورس توبہ قبول ماشاء اللہ دلس اندر کورن تو دل مز کورن اراد عرش وال دو موسیٰ کلیم اللہ سے دل پتا عرش وال اسیل پنن گورا اسیل پنن گورا گرش نظر دیوان اگر لوکر والا کھجل گا سو کار مگر کاش چوئی رحمتی ہے بجوش آز کل تو سانین مشکل اور آسا سانی پریشانی کرت دور سانین بیمارن کرت شفا بے ہدایتن کرت ہدایت کوئی مار مالن کرت چار سازی بے اولادن سوز دا اولاد ربا سون توب کرت قبول اس پر ان سات کرو تمس پنس نابکار بندس توب قبول اس تی شی ابد پن گنہ ہر ڈالی ایم سی رب العالمین سنتے بار بار اسن درود حضرت رسول رحمت صلی اللہ تعالی علیہ وسلم یم وسشن توب کر در دربار حضرت اللہ فرمو کر ندم توبتن پنس گنہ پہ تنہائی اندر نادم گسن یاد پیون اوا بس یہ گناہ کر اوا مچھ یہ غلطی وچن چھم بظاہر کھا مگر عرش آگس وچن پنس پانس پہ یہ احساس گسن یہ گو توبہ
اتھ چھُنہٕ حلوٕ بٲگراوُن تہٕ کہوٕ سموار بٲگراوٕنۍ تہٕ باقٕے چیٖز کَرٕنۍ اَدٕ نَدٕ بہٕ توبہٕ پَنٕنٮ۪ن گۄنہَن پٮ۪ٹھ پَشیمان گژھُن نٲدِم گژھُن. أتھۍ کوٚر توبہٕ ناو حضرت رسول رحمتن صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. اللہ تعالیٰ سٕنٛدٮ۪ن تعریٖفن سۭتۍ ٲسِن بے شُمار دروٗد سلام دروٗد برکات رب العالمین سُنٛد ییٚمہِ مَلہِ سٕنٛدِ طرفہٕ برزاتِ اقدسِ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ٲخری کلام قرآنِ مجید اللہ تعالیٰ سُنٛد ٲخری پیغمبر جِنابِ حضرت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم. تِمو کوٚر بیان بُخٲریَس اَندَر بُنی اِسلامٕچ بُنیاد چھِ ژورَن تھمبَن پٮ۪ٹھ. اِسلامٕچ بُنیاد چھِ ژورَن فرٲیضَن پٮ۪ٹھ. گۄڈنیُک شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ و رسولہ. اِسلامٕچ گۄڈنِچ بُنیاد کلمہ شہادتٕکۍ دۄنوَے جُز لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. دوٚیِم چیٖز اِسلامٕچ بُنیاد پنجگانہِ نٮ۪ماز پانٛژھ وقت نٮ۪ماز. اَڑٮ۪ن رٮ۪وایتَن اَندَر ترٛیٚیِم چیٖز وانا زکات زکات مالٕچ زکات ییٚلہِ سُہ نِصابَس واتہِ اَمیُک یی پَنٕنِس وقتَس پٮ۪ٹھ اِنشاء اللہ اِطلاع. اَمہِ پَتہٕ بیٛاکھ چیٖز وَتہٕ سوم رمضان. اَڑٮ۪ن رٮ۪وایتَن اَندَر ترٛیٚیمِسٕے نمبرَس پٮ۪ٹھ گۄڈٕ ماہِ رمضان چھُ روزٕ اَدامُت زکاتُک تذکِرے. پوٗنٛژِم چیٖز گوٚو وَلحج یعنی اَکھ گوٚو کلمہِ شہادت دوٚیِم گوٚو نٮ۪ماز بیٚیہِ گوٚو رمضان بیٚیہِ گوٚو زکات پوٗنٛژِم گوٚو وَتہٕ بیٚیہِ گوٚو پوٗنٛژِم وَلحج. مگر یِم کَر گٔے فرٲیض؟ کلمہِ طیبہ گوٚو گۄڈَے فرض ییٚمہِ ساتہٕ اعلان کوٚر رسول رحمتن سُنٛد یا ایُہا الناس قولوا لا الہ الا اللہ. اقرار نٲزِل گژھنہٕ پتہٕ کیٚنٛہہ کال ییٚلہِ أمِس مُنٲدی دِژ مکہ المکرماہَس اَندَر حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وسلم. نٮ۪ماز گٔے معراجَس اَندَر فرض یَتھ اُمَتَس. اگرچہِ کیٚنٛہہ ٲسۍ پَران دیٖن ابراہیٖمی کِس طٔریٖقَس پٮ۪ٹھ مگر یَتھ اُمَتَس گٔے فرض معراج کِس واقعَس اَندَر نٮ۪ماز. ماہِ رمضان چہِ روزٕ گٔے ہِجرتہٕ پَتہٕ فرض دوٚیمہِ ہِجری اَندَر یَتھ اُمَتَس بزریے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اَوَے چھِ محدثیٖنو لیوٚکھمُت نونٕے ؤرِیَن تھَیہِ فرض روزٕ رسول کٔریٖم صلی اللہ علیہ وسلم. کیٛازِ گۄڈنِکہِ ؤری گٔے نہٕ یِم فرض مدیٖنَے طیبہ وٲتِتھ. اَکھ ؤری درٛاو اَدٕ گٔے دوٚیمہِ ؤری یَتھ اُمَتَس روزٕ فرض چوٗنٛکہِ مدیٖنَس اَندَر گُزٲرِکھ دَہَے ؤری. لِہذا تھَیہِ ماہِ رمضان چھِ روزٕ نَوَن ؤرِیَن حضرت رسول کٔریٖمَن صلی اللہ علیہ وسلمان. ییٚلہِ قرآنِ مجیٖدٕچ یہِ آیت نٲزِل گٔے یا ایُہا الذین آمنوا کُتِبَ علیکم الصیام کما کُتِبَ علی الذین من قبلکم لعلکم تتقون. دوٚیمہِ ہِجری اَندَر یعنی مدیٖنَے طیبَس وٲتِتھ دوٚیمہِ ؤری گٔے یَتھ اُمَتَس روزٕ فرض بزریے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. اور یِم چھِ وۄنۍ قیامَتَس تانۍ فرض کیٛازِ دیٖنی اِسلام چھُ مُکمل. یہِ چھُ مُکمل موجوٗد تہِ محفوٗظ تہِ. دُنیا چھُنہٕ مُکمل. باجے خُطبہ حضرات مٮ۪مبَرَن پٮ۪ٹھ کھَسَن وٲلۍ بُزرگ ییٚلہِ أسۍ حدیٖث چھِ پَران من احدثا فی امرنا ہذا مِنہُ لایسا مِنہُ فہوا ردُن. یہِ چھُ مُتفقُن علیہ رِوایت بُخٲری مُسلِمٕچ. یُس دیٖنَس اَندَر کانٛہہ چیٖز ہُرراوِ یا چھۄنہِ راوِ اَتٮ۪ن چھُ ہُرراونُکُے تذکِر. سۄ کٲم چھِ رَد یعنی دیٖن چھُ مُکمل تہٕ محفوٗظ ژۄداہ شیٚتھ ؤری برونٛہہ. دُنیا چھُنہٕ مُکمل. دُنیا چھُ اَڑُلیوٚک.
Az bor, pancaveri osin mobil. Az bror, hatveri osin mail. Az bor, shetveri osin video kamera. Az bor, beyke, yani dünya şu namukamal. Münçen pata kodya icadat geçen. Avay şunu bidatuk itilak sabdan dünyayı maslan pe. Yani ek moli sabana zumun hey imkia varan bidat bidat. Gari khasun ti bidat, jazas khasun ti bidat. Gar anin ti bidat, telefon ti bidat. İşi galat poymi temiz. İşi dünya. Yim çiğiz şu dünya. Dünya şu arılık. Din şu mükemmel. Sabd mutsadaşat veri bro. A dina sender din zanyı. Kaçiyiz hurravun ya çanyravun. At kurnav bidat Hazreti Resulü Kerim'in söz. Masalın tarbutay fikri. Kur'an şu mükemmel sadaşat veri bro. Magar khatmi Kur'an iş majlisa kırnı sahabayı kibara. Kur'an şu mükemmel. Magar kırıkını Rabiye Ravala av sadaşat veri bro. Magar drayını sahabayı kibar ki. İthey pöyde var ya Suyrim sadaşat veri bro. Orti muhid musulman. Magar manovuknu suyrim ki. Koruknu sarcihim ki. Hekihen kirit. Go imçiyiz dine sender. Din zönit yin icat karni. Timni peçü bidatuk itilat. Ne ki dünyayı imamilatın peçü. Baral şu alak mazmun. Mekşu mazmun yeten ya. Ayyuhallezine amanu. Kutiba aleykumu siyamu. Kama kutiba alellezine min kablikum. Lallakum tatakun. Labzi siyam. Savmu mazudramut. Savmu mazudramut. Labzi savmas agar toy dictionary mana uçu. Go pat rozun. Rukna. Teharna. Labzi savmuk dictionary maniye şu patrozun rukun or şari maniye şu may ramzani keniman kuntrahan yatrahan dohan timo ehkamav nişu patrozun yim joyiz os batikun çay çeyn treş çeyn magar suban tolui fajr pet aftab losnes tay aminişu patrozun Açıvanın savun. Ya bey bey zindagi hindi usul. Nikah. Joyiz. Sönnet Resulü Kerim'i sunsuz. Magar. Savun. Patrozun. Tolu'yu pacri peti. Aftabı losnes tay. Gökye joyiz kaymi. Magar imavnişu patrozun. Kayşati nafsan pet. Kontrol karun. Ötpevna siyam. İgo şari mani. Magar yeltay tibi noktay nazri kinti uçum. Rozu şi hifzani sehtik beteri nosu. Beteri nusk. Sehet mand banne kotr. Rozu tavni. Yüşü beteri nusk. Arşik agen dütmut. Or doktor sözmut amik samjavni. Cenab-ı Muhammed Resulullah. Sallallahu aleyhi ve sellem. Galat fahmi çaydı. Hat için bemariyen alaj rozu. Şugur için bemariyen alaj rozu. Prostat bemariyen alaj rozu. Gıçıv kariyu tibi mahirinan sayt. Rabit. Yemen İslam'ın pekti nazar aş. Nadde bevdim hey bas. Sebeynin roz tavni ki. Davri hajruk medical sinus vanan. Yasa şu bajan bajan bemariyen alaj. Balki alsar bemari hund alaj. Roz karan bayan. Davri hajrik tibi mahirin. Gov Rabbul Alemin'e şunu yutayım maksat. Zimeyeyim bandagiyya karen. Yim roz karen parız. Magar İbanov'un sani hibzani sehatuk nuskuti. Avayes Arabik lok. Amsi çin kamzor gatsan. Amsi çu kuvveti madafat baren. Pıtmen don veriyen. Dut necaat Rabbul Alemin'in temi bemarin iş. Boş kunti tayin mahfuz. Ami kısmı çoğu bemarin iş. Dabar es medical science wal he tim gıza kheyu su dawa kheyu yem suj madafet badi tundis jismas andar az vanan tibi mahirin rozav su chu
یہ مدافعت بڑھن یعنی واریاہن بیمارین لڑن خطر طاقت بخشن رب العالمین روز تھاونے سے او اس عربک لوک یم تم جنگس اندر گوریوس بکار لگن تمن جنگس اندر آز تش لگن دوری حاضرس اندر عربک لوکس تمن وریس اندر دوائی تریلیٹ فاکی تھاون یم گوری تمن لگن جنگی کامیر تمن گوریوس وریس اندر دوائی سوئر لیٹ دون دون ترین ترین دون فاک تھاون تمن گوریوس ونن فرسن سائمون روزدار گور فرسن سائمون گو روزدار گور کیازی تم اوز دبن یلیم اس تاوک پاکی یلیم میدانی جنگس اندر واتن خبر کندو پیکا گاس چار گزا یمن گس قوت مدافعت بڑھن برابر کرن یہ بیان ازک میڈیکل سائنس طبی ماہرین ونن امس قوت مدافعت بڑھن نہ کہ کم گسن واریاہن بیمارن خلاف لڑن طاقت بخشن حضرت اللہ جل جلالہ جل شانہ بو سرز کرن یا ایہ الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون یشن یتوت امتس قران مجید ونن ات آیہ سندر یوس پرانین امتن البت فرق اس حضرت داؤد علیہ السلام سے شریعت تھو نی روز اک دو روز در بی دو دور کھاو اک دو روز در پور امتس آج چھ یت یت زیادہ پہن حساب کرن دبن ہے مکلے یس شدو اشن سوچن یم مکلے سانی زندگی پر شدو یم مکلے سانی زندگی پر شدو ات چھ کم سنن اش وشن ماہ رمضان اس کوز دو مکلے ماہ رمضان ای بی ای اس پتی یا تمن تی یم یت درائی دنیا مز پاروس یوز وریس مگر ماہ رمضان آو میں عرض کرنک مقصد یہ اس پتمن قومن تی امتن تی بنی اسرائیل سجیدو اڑن قومن اس بائی آلٹرنیٹ حضرت داؤد علیہ السلام اک دو تراون بے دو تھاون اک دو تراون بے دو تھاون اڑن قومن آس روز فرض مگر لمٹ اوسک ٹائم افطار اے ست بجے چھو افطار نون تا یہ خوش چھو تی کھیو سحر چھو نہ وۄنۍ کھیون کینٛہہ اڑین قومن اس یہ ہے سحر چھو نہ کھیون کینٛہہ افطارس اس لمٹ ٹائم اوے علماء کرام لکھن یہ چھ صحیح تمام انبیاء کرام ہن مول اکوئی ان دین عند اللہ الاسلام مگر ماج الگ الگ شریعت روز سارنی پیغمبرن مگر طریقہ الگ الگ اس سوئی طریقہ اس اس بول تو ہو حضرت رسول کریمان صلی اللہ تعالی علیہ وسلم کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون یم ساس پرائن امتن تی لکھنا آمت فرض کرنا آمت مقرر کرنا آمت مگر تم سات اس مقصد تقوا پرہیزگاری آج تہ مقصد تقوا پرہیزگاری اوے صحیح حدیث یم شخصن روز تھون باوجود اپز ترو نہ فرماون پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم فائدہ چھن تم سن دہس پن پان تریش سکنا یا کھین چین تراؤن سل اپس تر سکانس پہ ون دفتر اندر ون عام ون گندن گندن ون تنزن ون مذاکن ون اپس اپس زی راش کر اگر ترو نقصان ووت نقصان ووت روزے چھس یہ فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یا ایہا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون بے شام فلسف یتی من روزن ہن یہ چانس اک دیوان رب العالمین ورییس اے تو
tuhanjar gwarahan karbu miliyar mek tuhanjar gwarahan karbu magfirat bukaro mafiyat riyata sender lakir lakir gwanaha albat parayzan kizyo rosh albat yeskani troyzyo lakten gwanahan magfiratuk boyis banawan Allahu ta'ala yasiratas adin duhan rahmat wanan adin duhan barakat wanan adin duhan magfirat wanan ita arbu yit port fikir kit port medical science suwanan medical science suwanan he asamanao almi ushan hundo ya rati os manawan bainul aqwami satas pet sehatuk do rat do mano tamam almi aqwaman sehatuk do amuk matlab gowa weriya sun sehatuk khayal thauni natti sun maqsad maqsad chu at dohs pet dimo atkun tawajja yi chu maqsad rozan gunahan kari kunti sat magfirat rabbul alamin dapan he magar yes retas mans yiu hana nojim gachit men ekam baja ani me asa chu garan to yiu na bukara ha to der gunahan magfirat rabba azkar sanin gunahan magfirat to yiu na bukara hajat ravoi rabba azkar sanin hajat ravoi azkar san mushkil hal azkar asper meharbani san joyiz hajat kar rava rabba im beroz بے اولاد ربا تمن سوز اولاد تمن سوز روزگار ربا یم کمزوری گرن اندر ربا تم کر دو تقوک چھ یی ساری کھوت صاف شفاف مانے پنن پان تمو چیزو نش پات روزن یت منع کر رب العالمین یا یت منع کر حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک مارکہ پیٹھ جنگ پیٹھ غزوہ پیٹھ اس واپس ایون اور ان کی جنگی کود گنڈت جنگی کود پکناون امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ام ساتھ چھو امیر المومنین ام ساتھ چھو امیر جہاد ام ساتھ چھو سربراہ ایمن فوج پنن فوجیان کامیابی دیتا اللہ تعالی کہ جنگی کود ایمن نی اندر اخ خاتون یم نی اندر اخ خاتون ام ی خاتون یل درامز مسلمانن خلاف لڑنی پنن دود چنول بچ تھمو تمی گری تم سات بنی کورن حوال پیش دی کورن حوال بویز کورن حوال مسلمانن اوس زہر بر ذہن اس اندر نس بتنیر کافرن سات دے خاطر پنس خاندار اس بویز سات دے خاطر مگر تکل شکس کھیت یا گرفتار کرن یہ واتی ونن راز گنڈن والین پتہ حال میں دیتو دون منٹن اجازت یمیز بچس کن پیم نظر یمیز دیمہ دودز زگی یمیز دیمہ دودز زدام یعنی امیز پیون پانون شیر کار بچیا امیر حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کوری سوری واقع بیان در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمو بو فرمایا سمر رضی اللہ تعالی عنہ تائی کیا لبو ایمان سے سابات تمہنی حضانی رب العالمین بیتن دی علم ستو ہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دیت رسول کریم صلی اللہ علیہ وسلم دریچن ماجن ییسا شفقت پنن اولادن سے دریچن ماجن موشاسن شفقت بھی موشاکی کائنات سکتا dearest one khudais to khudais ni rasul us pat sallallahu alaihi wasallam kainat sander mohabbat bari asas shafiq mod magar san shafiq majaz qabran anda rabati man shafiq majar kar mat majal to majal kar mat ishasan zabardast shafiq magar pat pe wariya ye insaan pat ادیر عمری واتن جوانی آسن بزرگی واتن ادی شس پہ ورسا موج مار مار یاد مجھت شس نہ گسن دا نہ گسی گسن بیز اوقات گسی تنجی قبری پر گسن تنجی دعائی مغفرت کرنے کھل گیر تی حکو کری بیج جائی تی حکو کری مگر کن کن ساتھ گسی ودرہنا کریں کن ساتھ گسی ودرہنا کریں پانن موج شفیق مور یا موج پیس یاد فرمایا کہ اے امیر المومنین اے عمر رضی اللہ تعالی عنہ دریچن ماجن یہ چا شفقت
موج دپت نہ حظ انسانن ہز یوت ماج جانورن ہز ماج چرندن پرندن ہز ماج درندن ہز ماج یمن دنیا چن ماجن عیسا شفقت یس پن رحمتک آخس بود رومت رب العالمین نم نمت سن رحمت کمی کان سی ماشاءاللہ ربا تمو نم نم تو حسو مز تراو تس رحمت کا کترا خدایا رحمت بارا بی برسا آج تو سوئے زمین دز مز واریا باغ بول یہ صحابہ کے بعد درخت بتی حضرت رسول کریم تم دعا کرن اللہم اسکنا گیسن مغیسا ربا نفع بخش بارش تراو رحمت واجی بارش تراو یہ ہشنوئی حضرت رسول رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون مگر فرق سانیا روزن تو ہمن غیر اقوام تش کہ در بوز متاس متئی ہم سا یمن اس یمن یاران دوستن یا یمن مطالعہ تم تش کہ تھاون تم تتاو کرن کا مگر کار سکھاون خوبرش چاپن دپن امیک چھ کی بت گسو نی کھی چوٹ گسو نی کھی سان روز انقلابی نویت یم حفظان صحت بہترین اصول مگر اسہ آو ون مسلم اندر حدیث تصہرو فإن فی سہورکم برکت مسلمانو بائیمانو سہر ازو کھون سہرس ازو غذا کھون یہ کھن یتھ کھن کیا سہر کس غذا اندر چھو برکت یہ برکت وول غذا ہاں کس بت کھین چوٹ کھی چائے کھی بی چیز کر مگر سہر کھون سنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بخاری شریف حدیث نمبر 1920 روایت کرن سہل بن سعد رضی اللہ تعالی عنہ فرماور سہر یل کھون اسو تاخیر ازو کرن تاخیر مقصد گو لکھائے نماز پڑھ تو چھ سہر کھون یہ ازو نمک بار تاخیر گو بل فرض اگر 4:47 اختتاب سہر گھن اس بل فرض ون تھی وزو کیلنڈر کیا آس سار 47:48 تائیں گو تاخیر کریو سارس یہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور افطارس کریو جلدی افطارس کریو جلدی جلدی گو نا یہ ون دہ لوس نہیں تو جلدی سے کریں یا ون 5 منٹ تو جلدی سے کریں نہ بل فرض ہے اگر 7:58 ستونزا کر سار 7 کر یعنی یتھے گھتھے کر گئی اذان وقت پہ یت مسجد گھن اڑین جائن واریا چیر کرن غلط تم کرن شریعتس خلاف کرن چیر سے زانت تو مانت کرن یتھے اذان گو اللہ اکبر ژ کر افطار چھ تریش چھ دود مگر افضل تریش چون تی ہچنمت رسول رحمت دود ست کرن تی جائز مگر میڈیکل سائنس ون ام سات خالی آب چون گڑ یہ سنت تس ہچن یعنی تریش چین بس انکار کرن ببری بیلس دودس باقی چیزن انکار چھس نکان مگر افضلیت گڑ پیور آب چون یہ میڈیکل سائنس کی لحاظ تی میاد خاطر روزن بڑ بہترین سہر کھن تاخیر کرن کیا سہر سے فرق سانین روزن تو اہل کتابن ہزن روزن الفرق بین صومنا و صوم اہل الکتاب اقلت السہر سانین روزن تو اہل کتابن ہزن روزن آو ون فرق سے سہر کھین سی کان دپ بہ روز روزدر مگر وڑن تل نیر نیے دپ مے حض کوری نوئی تو من شہر رمضان لفظ بیان کریں امہ سات نیت تک تھابت رسول کریمس نش
Niyet go innamal amal bin niyat. Atı bu çal. Atı bu çelit. Kar gıza. Kek yaşı ikon. İkine hatas kualkas karayım ya. İçiz moşmanlar çöğülü vatan. Bazı karayı kualkasını lağ kiyon. Bu su da ben gona gar gosu. Magar savamın gayes kani. Bazırt kar parun pan saf pa. Vazu banav. Vazu banav. Ampad bismillah karit. Kesahar. Yohayşı sannatuk sahar kurumud bayan. Hadreti Resulü Kerimen sallallahu aleyhi ve sellem'in or niyet amiçey innemel amalu bin niyat amalın hun darmadar niyetten bir dila sender kariyerat Rabab az doce roz gandan minken şuru karan çani hukmu söz çani raza khatr am torim kalendere nedir lekhen şubi navmi gaddin ketaya suvariye mişun ve yaatüsü rozumun tatçının sabut ki albat iftar vizi dua karun şu sabit az Hazreti Resulullah sallallahu ta'ala alayhi wa alihi wa salam kaj godnichi raat yali mahi ramzan chivan godnichi raat yali mahi ramzan chivan tirmizi sharif sandar hadis allah ta'ala sin malaikhi wan rabbul alamin sin hukm soit asmani awlas pet travan nazara he niki karan walo hana kari watandar horar namashud hoy paran bajabati pertav waqtas peti nirtav Sleep on it. Karachu Divan. Sadka Karachu Varikis Varias Karan. Magar Az Badai Vatandar. Masjidan Chu Divan. Madrasan Chu Divan. Mandar Yetiman Gariban Chu Divan. Magar Asandar Kayu Huyar. Ay Niki Karan Valo. Hana Kayu Panna Niki and Andar Huyar. Ay Burai Karan Valo. Vaya Badi El Sherry Akser. Ay Burkami Karan Valo. Hana Tahan. Hana roz pak Hana samj Bagawat makar Bazaati paki Hazreti Allah Jalla jalalahu Jalla shanahu Or ye mahi ramzan Che roz Prat musliman Mardas khawatinan Başavuran Yani balik Gassin pat It per namazi Mutalika Satuhur Bach Nihun Bazi Pana Sit Bashir Dahur Yeli Vati Amis Diyo Saza Go Bachan Ti Gassav Agar Am Khot Kam Umri Hinti Asin Satuhur Atuhur Tul Saharas Adi Dwar Ustan Amis Roji Practice Magar Aash Moj Yishafka Thawan Dapan Na Sarji Uri Stila Yem Uin Dwad Chet Ishi Dapan Amis Shong Seyuk Shia Wain Mahir Ramzan Subhan Shri Suk Kul gasun, pagasai gerd chalawin, dukaanas pet gasi hesabas fair, hein? Ye chupastru uirti asan nabalgi ajan maajan nishti gas dukam. Ye moj shemis jahannamas kur baathaw. Shemis jahannamas kun daki diwan. Aadat kariu lakten bachan ti. Baje bach karan zid, magar moj shus dapan shong. Moj shas dapan shong. Kya gas shas dumar? Wachin awash kariu. Patagar hekin rujit barabar dohos lokur bacha aashi. Aki bachtai rujit, dahi bachtai rujit, ami kam zyad rujit, magar practice banyas islami zindagi hun shawuriyas islami tarbiyas samtyas na tagar amis aysi truhuriyas diwan na parwashun kya chya gasi suban gadbar kya surozo yit patshi karan biadas doot patkari kalas doot bikya karan yeti na tigasen maji karin na mali karin tim chu pannin bachan jahannamas kun daki diawan Allah ta'ala bachayin timan or timan karin hidayat rabul alameen kya ji wajay shukurani majid jayat surai bakrakat pansita فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرُ فَلْيَصُمْ فَلْيَصُمْهُ یہ ماہ رمضان لب یعنی زندہ اس بخیر و عافیت اس کا تیت تکلیف اس اس یا تیت سفر سنگر اس یہ تیس روز در حکن روزید اگر چی مسافر اس چی عام اس روز ماف تا سفر سنگر یہ تیت تیمیس ساروک امتزام واتی یہ تیت تیمیس انتزام آشی من کان منکم مریضن اولا سفرین فائدتن من ایامین وکار سو ایکی توریت پت تھید مگر دوز بدل شوز دو نکوالون کانگیس اج بازشی جمتائیں کم بس روز دوہل کھاو پتوالن نکی کی اگر تیمیس ساروک انتزام گیسی تیت افتاروک انتزام آشی دو ترائی دلی گیسی بمبی گیسی امریکہ گیسی بیجی جائی گیسی اگر لگو اس انتزام ترائین مگر اوریت شوز دوز بدل دو برابر تھاون اشیس نماف کی ات پر تیمن خواتینن یمن آد دوز پر
مخصوص تکلیف واتی تم ترین تم تیاگی زید کرن نا سہرے کھو مگر وہی تراوانی کی نا زوڑ لازمان تراون گناہ گار گسن اگر نترائن ٹھیک شو گارس اندر شو شرم آئیوگ ماحول تی تاون قائم تاچن میں انکار کے یت پورت من مناسب گسی تیت پورت کھین پات مگر روز در حکن روزت کے من احکر رب العالمین بزری محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون البت دویمی مریض گو زوری تروری چوروری تات عمری اندر یس نہ پتہ ہیکہ روز تھیت بیس ریتس اندر تکی تمس ون شریعتن قرآنن ون قرآنن ونس یہ دین کفار امیو کفار کیا دی یہ وچن پنس گرس اندر أکس بوتس کیا میں اوسط خرچ گھن دہس صبح شام بت زائ ات کوتا أکس بوتس گھن خرچ یہ دین ترہن دہن ہند یہ ہن روز پت تھت کی یہ گو دائمی مریض مگر اس وی عارضی طور رود دون دہن بیمار ہت زو پھٹم شوالس مز تھی تھونی بی تم دوستن درائی یا پگہ نیرن عمرہس